السلام علیکم پیارے ویورز، کیسے ہو؟ ٹھیک ہو؟ امید کرتی ہوں آپ سب خیر خیریت سے ہوں گے۔ الحمدللہ ہم بھی ٹھیک ہیں اللہ کے کرم اور فضل سے۔ تو ماشاءاللہ آج ہم نے نیا چینل بنایا ہے۔ کیا چینل دا ناں ہے؟ میرے کوں چینل دا حالی ناں ہی نہیں آندا، میرے کوں اپݨے پراݨے چینل دا ناں ہی آندے۔ ماہنور۔ ماہنور نہیں، جٹ دی جٹی۔ ہاں، جٹ دی۔ میرے کوں چینل نیو دا ایویں ناں بھل ڳئے، جٹ دی کڑی دا ناں، welcome تھی ڳیا تہاکوں جٹ دی کڑی دا۔ تے امید کرنی آں سارے بھیݨ بھرا دل نال سپورٹ کریسو تے سبسکرائب بھی کر گھنسو، لائک بھی کر گھنسو تے ویڈیو کوں پورا واچ کریسو۔ تے اڄ دی کرنے آں مزیدار ویڈیو۔ تو ماشاءاللہ ہݨ ٹائم تھیندا پیا تقریباً 2 دا۔ تے اڄ ہی اساں چینل کریٹ کیتے، ہݨے ہݨے میں بݨوا کے آئی ہاں، کیونکہ میں آپ اتنا پڑھی لکھی ہاں کائنا، تے میں کمپیوٹر والے کول ڳئی ہاں تے اتھوں ونڄ کے بݨوائے چینل۔ تے ویڈیو زیادہ ایویں لمبی کائنا ہوسی، تقریباً ہوسی 2 منٹ دی ہوسی، تے سب واچ کر گھنسو۔ اللہ تہاکوں خوش رکھے، آباد رکھے۔ باقی جیڑھا نا سویرے اساں فنکشن تے ونڄݨے سے، شادی وی ہے پئی، فنکشن تے ونڄݨے سے، تے تیاری شیاری ہے پئی، شاپنگ ماپنگ۔ کیا شاپنگ کری پیندی ہوندی ہے، کوئی پیندی کیڑھی شاپنگ ہوندی ہے، بس اے کپڑے ہوسن۔ میں ویندی پئی آں کپڑے چاوݨ، بھابھی دے گھروں تہاکوں ݙکھینی آں۔ اتنی اٻاہل ہئی میکوں ونڄݨ دی، تے جیڑھی میں جتی پاتی ودی آں، جتی ݙیکھو چا میݙی، اے ݙے، اے ݙے، اے جتی وے میݙی۔ اے یوٹیوبر دی جتی، یوٹیوبر دی جتی ݙیکھو، جتی ݙیکھو یوٹیوبر دی۔ جتی کوں میں صاف نہیں کیتا، نہ جراباں پاتے، میں نہ کجھ، اٻاہل اچ جیویں اساں نکلے سے، کیونکہ ساݙا سفر ہے ٻہوں زیادہ، 1 کلومیٹر ساکوں پیدل ٹرݨا پوندے، پیدل ٹر کے ول ساکوں شہر آوݨا پوندے۔ ہݨ وی اساں رستے دے وچ ہیں تے ہݨ جیڑھا نا واپسی اساں گھر ویندے پئے ہیں۔ گھر جیڑھے ویسوں، وت سویر دی جیڑھی ویڈیو ہوسی ولا او اپلوڈ کریسوں۔ تے امید کرینی آں سارے بھیݨ بھرا دل نال سپورٹ کریسن، ساݙے چینل کوں پروموٹ کریسن۔ تے چینل ساݙا ایویں ونڄے، ایویں ونڄے جیویں ہوائی جہاز ویندے زوں۔ تے ملدے ہیں نیکسٹ ویڈیو اچ۔ اللہ حافظ۔